زرمبش۔ شہید محبوب جان واڈیلہ ءِ نام ءَ منظور بسمل۔ راج واجہ پہ کرد مان انت، پہ شان جنز انت، پہ ننگ بنت ءُ حیا ءُ لجانی پاسپان بنت۔ اے کوریں دنیا کہ وہد پالانی لیب جاہ انت، اے کوڑہ ءَ نیست مدار ءُ آسر۔ اے رہسرے رہگوزانی راہ انت۔ کسے کہ چنڈیت چادرا پہ دیارے سرگیپت تہ راہ پچ بنت ءُ منزلے دیدگاں کہ مانیت چوش وابا، سرپیت چو گواڈگ ءُ گلابا۔ اے واب مانا ہزار کشی، سبز ءُ میتاپ بیت باگ ءُ بہار کشی۔ اے واب چو کہ انار پشی، اے واب چو کہ تلاہ درنزوکیں بام درپشیت۔ اے واب آگاہی ءِ نشان انت۔ اے واب روژنائی ءِ نشان انت۔ اے واب آجوئی ءِ شبین انت۔ اے واب یک زندے ءِ گچین انت۔ کسے کہ زند ءَ را زند بکشیت بیت نمیران۔ کسے کہ ارواہ ءَ کنت دست ءِ دل ءَ ءُ گردیت بیت ابدمان۔ اے زندگی ہر کسی نصیب ءَ نہ بیت زاناں۔ اے عاقبت ہر کس ءَ را نام ءَ نہ بیت جزماں۔ شہیدی ءِ تاج پہ راجواہاں ہزانگے بیت۔ شہیدی ءِ زندمان پہ پدریچ ءَ چیدگے بیت۔ راج واجہ پہ کرد مان انت، پہ شان جنز انت، پہ ننگ بنت ءُ حیا ءُ لجانی پاسپان۔